الحمد لله رب العالمين، أمر بالجهاد وجعله فريدة على جميع العباد بحسب الاستطاعة، بحسب الاستطاعة والاستعداد. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة تنجي من قالها وعمل بها يوم يقوم الأشهاد. وأشهد أن محمدا عبده ورسوله وخيرته من جميع العباد، صلى الله عليه وعلى آله وأصحابه وعلى آله وأصحاب البررة الأميات، وسلم تسليما كثيرا إلى يوم الميعاد. أما بعد، obboleeyyan keenya, gorsi keenya kaarraan tanaa fi jihaadi nafsi wa shaytaan, lubbuu fiitti jajjabaachuu fi shayxaana firraa dura dhaabbatanii firraa dhoorkuu waan juurraa. Lubbuunis paartii shayxaanarraa adda dureedhaanisidha. Akkamin lubbuu wajjin jiran, akkamin lubbuu teenya ta karaa khayriirra karaa hamtuu feetu tana leenjifnee akka isiin rabbi gabbartu, akka isiin ibaadaa yaalattu kamit goona waan juurraa wal yaadachiifne. Namni isii jala deeme akkam ta'a? Namni isii faalleeyse hoo maal harkata badhaasarraa? Waan juu wal yaadachiifna. يا أيها الناس اتقوا الله تعالى وأطيعوه. يقول الله تعالى ربي النجا: وجاهدوا في الله حق جهاده، وجاهدوا في الله حق جهاده. ربي dhugumaan karaa rabbii kana keessa jajjabaadha. Jajjabeenya dhugaa san kan rabbiin isinif beeku, kan isinin fitti beeytan san jajjabaadha. Kan ifirraa gartee bira dabarsuu kanaa miti. Dhugumaan jajjabaadha karaa rabbii kana keessa jira. Wajaahiduu fillah haqqa jihaadi. Hasobaa osoo hin ta'in jajjabeenya dhugaa san jabaadhaa jira. Kan rabbi gabbaru jirus dhugumaan rabbi gabbartii dhugaa san baratee jabaachuudha. Ka barnoota jiru barnoota irra dibaa ka korrojaa kana osoo hin ta'in barnoota dhugaa ka amantii rabbi si geessu san barachuu. Barnoota addunyaallee ka waa dalaguu si dandeessu san dalaguudha, barachuudha san. Akkasi gartee rabbiin wajaahiduu fillaahi haqqa jihaadi. Waa cufa keessa mirgasii guutuu haala ta'een geggeessi jira. وهذا الأمر أمرنت لعموم المسلمين، مسلم توتا نما ربي تامن مسلم شفافج dirqama lubbuu isaatti qabsaa'uun, shayxaana qabsaa'uun dirqama namni jiru tokko akka nama xilaata hin qabneetti deemuun gaarii miti. Shayxaanni xilaata abbaa keenyaati. Abbaa keenyarra shira dalagee jannataa baase. Ka akka nuti jannata keessatti ganaa silaan jiraanne nu godhe jechuu shayxaanni. Rakkoo cinqii addunyaa tana sababaa haa ta'e shayxaana jechuudha. إن الشيطان عدو فاتخذوه عدوا. شيطان كن طلاتا قيسا كغرتي انغفات. طلاني خلما فابر الرويا. طلاني خانغفا قدر ابا قيدي في عادته شودي. غندي سان غند ور موتم ما قيسا باس. خانغو سان دبسيسه سان يجو طلاني همان. فقد أمرهم ربين غرتي مسلم توتا أجججرا أن يجاهدوا ججباتشو رتي أجججرا حق جهاده ججبين رغاسا ججبات داجين جرا. كما أمرهم أكيسان أججت أن يتقوا حق تقاته. أكا ربين غافر ربي صدات اسمالجا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته. ربي صدا فكيسا تنامتي. Rabbi sodaa gizee kophuu jirtu hamtuu irraas hin dhaabne tanaa miti. Rabbi sodaa gizee kophuu jirtu hamtuu irraas hin qabne tanaa miti. Rabbi sodaa gizee halkan rafte sufis hin kaafne tanaa miti. Haqqa tuqaatihi yaa ayyuha alladhiina aamanuu ittaqullaha haqqa tuqaatihi jedhe. Ta gizee wal namni tokko si bira hin jirre si dalaysiiftu san son rabbi sodaadhaadhaa jedhe. والجهاد 4 مراتب، وللجهاد 4 مراتب. قبصو جوجان كلا ربي خيزة ججباجو جوجان صدرك بكافوري قدمت. الأولى تدرى جهاد النفس، لبوتي قبصاودا. ثانيها تلمي سارا جهاد الشيطان، درا شيطان ايغا لبوتي قبصويته بودا شيطان قبصويته جو. لبو مالف درا درس شيطان درا لبون سي خيزة جرتي بر تلاتا خيزو تي لبون لبون تي دين خيزو خيتي سي سي بلسو دين خيزو سي ديگه سي فتو يجو سني يجو درا لبون رقب ساوي جي. استيبي لما فرت شيطان قبصويت. وثالثها صدف فرت غافا بكتنا بيرا كده برد نمني الدون اسبرا وجن دبرو جهاد الكفار كافر انغرده ات كافر قبضاو كني دين كمبل ليسين سنتو ديان افرفت. ورابعها جهاد المنافقين، منافق فكاته بولا خغاف اسلامي دفيس وچو اسلاما مدور وفتو خغافا خان دفيس غندا خان دابتو سني قبضو يتكني دين كمبل ليسين قونقوسا قفاف ديما وان تي فايدة تا كم بربادوني خانا قبضو يتافرف فرت. أرانو جهاد النفس واني إرادو بجيانو لبو في الرقبساو فدي لبو تن نفردتو ما مزوم رانو مرتي تبنو رانو مرتي تإبادة رانو مرتي تن دور أبچو. أرى درجة تنيا تكنا كرتو درجة أمود البلاد وتهمنا بيجتك كادي درجة سلا مي درجة جيسون مان توكو تا آخرا ديسيو مي خايفاي ديسو درجة جيسي توكو مي أرجع مورا زمان أرى إنجرو خنما دا باكو توكو دابي وان برجاس كن نكشنتم كرشي دبا خجو مال إنجرو خلاص أكنا مي بيتي تو نيسر ريت نيسر ريت مي أما تانغا توكو بودا بيتي تو ننجر تيجو obboleeyyan kiyya akkanii nurraan barbaachisu lubbuu dura dhaabbachuun nu barbaachisa. Lubbuun hoggu takka khayriin feetu isin. والأصل والأساس هو جهاد النفس. eega dubbiin akkana taate hundeen duraatan itti qabsaawan kabuuraa buurri kee katoluu qabuus mana tokko jaarmee tokkoon jaaroo jette dura buura tolchita. Ati kan siifi lubbuun teetu waliin ta'in maal naa tolchita hinjiru. Saniifuu والأصل والأساس kabuuraa هو جهاد النفس dura lubbuu teenyatti haa qabsoofnu. فإن العبد قبرتي ما لم يجاهد نفسه أولا قبرتي تكاو قبرتين وان دور لبوس إساتين قبصوينين وان لبوسا مرمنين فيبدأ به وان لبوساتين جلقمنين ويلزمه وان لبوسا ردر كمانغونين بفعل ما أمرت به waan rabbiin itti ajaje goosisuu irratti lubbuu tana leenjiftee ibaadaa goosisuu irratti watarkii lakkisiisuu irratti maa nuhiyat anhu waan irraa dhoorkamte lakkisiisuu irratti waan lubbuu tana irratti hin dalayneen ati wannummaan takka illeen tagalmasii geessu hin jirtu jedhe. لم يمكن جهاد العدو الخارج دين قيسوتي وان انشبزين دين على اللولون إنو من دندامو جا دين قيسو خسي قيسا قنا خكيزي إني يرو إني ستي آسو أتمان قفتين دا قيسو قنا خيرو إني ستي ميفتو أتمان قفتين دا قيسو قنا خانتي أنغان قبسو إنتي على وان تكاليكو دندن ديسو جا لأنه لا يمكن الجهاد العدو لا يمكن جهاد العدو الخارج مع ترك العدو الداخل. قونكم مهم جاوان عدوي غيزات اللولين تلا تعالات اللولان قونكم مسيف مجاو. ولهذا قال النبي صلى الله عليه وسلم قانو ما في نبي ربي أكنجا المجاهد من جهاد النفس من جاهد النفس nama qabsaawe jechuun nama lubbuu isaatti qabsaa'e fi ta'atillah qaalii rabbii goosisuu keessatti. Walmuhaajiru man haajara maa naha Allahu anhu namticha godaane namticha hamtuu ofirraa lakkise jechuun namticha biyya jijjiirrate jechuu osoo hin ta'in nama ganda jijjiirrate osoo hin ta'in nama xaa'aa lubbuu isaa gartee goosisee waan rabbiin irraa fagaadhu jee irraa fageesse jedhe. وكان صلى الله عليه وسلم نبي ربي نتا يقول قجوته في خطبة الحاجة خطبة حاجة خيزت خطبة حاجة خطبة حاجة نبيتني خطبة حاجة يجون غندي كان يدرتي هقو دعائي قدو وان دعائي سنين بناتو جرا نبي لنا قسم حاجات قوقو قدو خطبة اتقرا يجو إن الحمد لله نحمده ونستعينه تجانتنا إلى المسجد إجي كيسا مال تجرا خطبة أجازا كيست ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا دوبا يجانا كيسا جرا خطبة سن كيس يا رب ستي مجنفنا من شرور أنفسنا هم طول نيار راسي مجنفنا يا رب نبين نبي مالجي هم طول نيار راسي مجنفنا جي وسيئات أعمالنا هم تو وجين تنج سببا وجي تنياتي ندف دراسي مجنفنا جي هم تو نران تنركونو في الدي جيرانيا چوفانو بوريسيتي نموما رانو بافتتون هم تو لبون تنج دليدي لبون تنج رانو بافتتو ونعوذ بالله يا رب سم جنفنا من شرور أنفسنا وسيئات أعمالنا هم تو لبو تنيا راسم بجنفن هم تو سببات لغا تنيا تنو دفتر راسم بجنفن جنبين. وقال حسين بن عبيد وقال لحسين بن عبيد نجي أسلم أمن جيني حتى أعلمك أعلمك أنغان سبرسيسوت كلمات ينفعك الله بها ججتك ربين سببا إسات سبيتك أنغان سبرسيسوت أمن جين أكان سبرسيسوف جج درا أمنتي تنقبضو جين جج. حسين بن عبيد أسلم أمني يا بو وان بريدون سبرسيسا جج ربين إسان سبيتون سبرسيسا أمني جين ni amane hindinne namtichi kun afaan bareedaa waan yaamameef jecha ni amane. Faqaala qul jeeni nabi Muhammad Allahumma alhimni yaa rabbi na qabsiisi ji rushdii yaa rabbi karaa qajeelloo na qabsiisi ji waqinii sharra nafsi yaa rabbi hamtuu lubbuu tiyyaaraa na baraari ji jechu. Yaa ummata keenya wanni nu cabse nuti hara lubbuma teenya lubbuun nama haqa kanatti himuun feetu wanni nu cabse dura lubbuu teenyatti addeebinee lubbuu teenya haa gaafannu bakki itti cabne namni ormi keenya kam jaan bakka itti kufte osoo hin ta'in bakka itti mucucaatte bakka san komadhuu jaan jechu dura bakka itti mucucaanne beekuu qabna kufuun keenya ni jirti kufne lafa jirra bakka itti mucucaanne san bakki dubbii qabdu bakka sani waan paartii lubbuu teenyaa ta'uu irraa hin deeminiin duniyaa fi akhiran nuu milkaa'u hin jiru jara keenya. Qaalii lubbuudhaa dida namni qaalii lubbuu dide numa milkaa'a malee hin kasaaru ni guddata malee hin xiqqaatu ni faarfama malee hin arrabsamu. Namni lubbuu wajjin bakka isin jettu oolu ka bakkuma isin jettu bulu aduun rabbitu nutti bahuun fedhu sila. Saniifuu namtichi waan qaalii lubbuu isaa godhuun ni milkaawaa biraa deema. Faman lam yaslim min sharri nafsihi lam yasil ila Allah. Namni sharrii lubbuu isaa jalaa hin baafatin namni hidhaa lubbuu isaa harkaa hin baafatin rabbumattuu ga'uu hin danda'u jedhe. Namni hidhaa lubbuusaa hiitee jirtu mana hidhaa lubbuusaa kan cabsin kara rabbiitti gahuu inumaa'uu hin danda'u jechuudha. لأنها تهول بينه وبين الله بل لبون نقار دقير جارتي تقاو جوغلو قدات وكو جارتي خانا تشابسو اندندني قاباتي أردت كشوتنا تتديفت الراس بلوغ رقمتو كرقيس بروز رقاتو كرقيس وزما كاناتي أكاتي بو اندندني سيقوتي بكساني سنيفو لبون تهول بينه وبين وصولي إليه سيفي ربي أكا ولدين جيني دانغا إسن جدو جارتي. والناس قسمان قباب سنيتو ممي علالو نمني أكما نمام نمم سات بكلام أبا جي أكا نمم سات بكلام أبا. قسم كوني توك زفرت به نفسه فملكته وأهلكته وصار مطيع الله. ما ديبني إف كيسة قد ديبني عيف ملالو جي أني زاكو مغيت إذني زاكا خيزاني دي عيف لالو رمد دينا ما خانا خنو فيانا رمد دينا خيزا عيزة تكرم دمني حالالو قسم كوني توك خلو بونزا إذا بوجيتي إذا رمفتي إذا قبرو مفتي جرتو جي خبك كيف ينفيتو كفولكتو سنتو جيرجي. وقسم زفر بنفسه لبوتو ساقنا بوجيه دمفتا تونا ساجرا خولجي جيرجي فقهرها إذي خشب سجيرا حتى صارت مطيعة له هم قالي إذا غوتو تكت قداني زكا قدات تكاني زكا تكات بيغاني زكا بيغات من قدوني زكا من قدوت إيه سجيرتي حلالتو manguddoonis cal beekaanis cal mee dhaltitu yoo namni waa beeku waa ittiin dabarsin eeysaa fiddeeti kara silaatti deemu deemtu san deemti namurraa cal jee callu wanta qanyuurumaa dugganna qame awa rabbi sodaadha akki kun sirrii miti akki kun akka uummata tokkorraa barbaachisuu miti waan hin fakkaanne hin fakkaattu dhaabbu jaaniiti ilma xiqqaa ka ol guddatu qaban jaarsa waan isarraan fakkaanne godhullee qaban akkasitti namni galaa bobbaan namaa qaceeltee siifii rabbi jidduulleen tolti siifii hawaasa kana jidduulleen akkasitti tolti. Tokko ka lubbuu cabse tokko ka lubbuun cabsite lamaanuma kana je namni. وقد ذكر الله ربين دبتee jira qismayni qooda lamaanuu dubbatee jira fi qawlii ta'aalaa jecha isaa keessatti waan rabbiin hin dubbatin nuti inumaa hojjechuutti hin jirru. Rabbiin paartii lamaanuu dubbatee jira. Maal jee فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. ربي لمان ربنا آتم خان خيزفت. فأما من طغى أمو نمني جلتي شفتومي ربي دقودي دي وزو ربي نسا يامو وزو ربي ندجي في سمي إذا فومي وزو ربي لبو ذاتنا إذا أومي فيا إذا خين نكون إذا يامو شفتومي خوته وآثر الحياة الدنيا أمبارتم دنيا كفا جيخ دنيا كفا فلته فإن الجحيم هي المأوى فإن الجحيم هي المأوى. قلمتي سا إبدا جهنم يجي ربين نمتي وان تكا ولين نفنجي جي ربي جابر قم بكذا قبي فتي جيري جي أسمرتو نمني قن نمالو بونسا إسا شبسي تيجو dhiiraa ta'u dhalaa ta'u beekaa ta'u wallaalaa ta'u. وأما من خاف مقام ربي أمو نمني فولدوري ربي سنين دقو تاجي صدات فولدو أكنت تاسرتنا فولدوري ربي سنين دقو تاجي نمني ربي صدات ونهنا ونهنا ونهى النفس عن الهوى لبوزا هم تورا خدور كي خدانجيس فإن الجنة هي المأوى. دنيا دي سي ربين لب مرر الراس يجو. دنيا في آخرات ملكي سي لب مرر الراس. نمتيجي شانشالو لبوزا رابازه لبوزا تفرينن كم نقول. نجت. نمني مو لبوزا شانشالو تخايه. لبوزا كا إذا فوق نمتك علي ربي قود قود. هوا ربي نرادور كرادور كم تقود. فإن الجنة هي المأوى. قبضم دي جنة ساتجي. عباد الله يا قبروت ربي فالنفس تدعو إلى طغيانه. لبون ما يامتي إلى طغيانه قرجلنا الدين ما يامتي. وإيثار الحياة الدنيا أكما إذن الإيمان دنيا قفت نسيامتي. أبدا إلمان آخرة أكا إذن تاتا لبون إذن الرامفيتو. إلمان آخرة أكا نتتانو لبون تنور رامفيتو بليان كيا. ربين وإن لنا للآخرة والأولى. دنيا زلانو تلو برباد تلو برباد نتوني تنم ربيتي. غافا نتي ربي فين ربنا كم الدنيا تنو تولش. نتولش جاغا. إنجرتو. نوتون توليني نوتو قالي لبو قده. نوتو ربي فيما مونتيني. سنية ربي الدنيا نكن ويما متون يجو. فالنفس تدعو إلى طغيانه وإيثار الحياة الدنيا. وجرين مقاله جروم مارتات أبلو أكنته كنته ربي بر هقو يزين ظالمة تاتن ظالمان يزين رسالتا هقو يزين وان شريان جتو تنا دغيفة جوديدن إذن أدبيتي نكا إذن أدبيتي جتنا دغيسني ندغيفتن إذن قرجي. والرب يأمر عبده ربي قبروتن ثاني أجج بخوفي نصدات داجان. ونهى النفس ونهى النفس عن الهوى. لبو تفاو ربي فديسي راني دانجيزيجو. فدي لبو تي أرانتنا تا قبني ميغا كبدو غوت. فدي لبو تي تا لبو نما ميغا كبدو غوت. فدي لبو كو فمله وني تا كنجرت مي عالم كان غافدا. ركو مالي لبو دي لتنا في التنجام مي عالم كان نرى. والله فدي لبو زاغوتو مله وني تا كنجرت ملكي راتون. ونهى النفس عن الهوى. فدي لبو دي فيجوان دي لبليسو تنرى لبو دوركا. جيب ربي جا. سنيفو نمني قالي لبو غلو كيس جيجو بدي مله خسارة مله وان تكلين كبو ابو ما فدي مانتان. والعبد قبريتي إما أن يجيب داعي نفسي وهو ملما قبريتي تكا يامن ملبو ذاتي أواتا فيهلك أجمد على غما. ويجيب داعي ربي تقوموا يامن ربي ذا أواتيتما فينجو ركو أدرى الدنيا رجل تنقي زايد نجيب بيه آخرة اللي نجيب بيه آخرة اللي نجيب. والنفس تأمر الشح وعدم الإنفاق في سبيل الله. والرب يدعو إلى إنفاق في سبيله. لبون جزيج فدوين مزيج. فيا ربي سيغنتنا ربي قبرو يدون كدوين ماتت. فيا ربي سيغنتنا قرآن برجو دبون كدوين ماتت. فيا فيا في الماء ربي سيبرا قوتي غنا خرادين كبسيسو دبون كبخيل ماتت دوين ماتت يجو. قرشي كنيتا كان تناوم ما فيا قبض تنانو ربي دي قرشي كنيتا عن كنيتو. فيا ربي سيبرا خايخان عن دين تلقي. بكرورون ديني دفتة رورو ديني رادبس. رورو دين تمنا خيسة جيتو ديني خي رادورك. نمو منا منا زا خيسة رورو ديني جرا. ما دين زارب بين بيت. حجتون زارب بين بيت. صاحبني زارب بين بيو. تم مشكلات يجو. قبري تكا قالير قبري لبوسا قديتما فيولي كيزا لايته إذا تكيزته عذاب سين عذاب دنيا في آخرة. تكا يا من ربي وواتيتما نمجيرا فايدة كبو خبيت اللهم فايدة في قطو تاجو. فيقول سبحانه ربي قرتي أولان يقول كل ونجا وأنفقوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. وأنفقوا خندا هوري غيزن الرا واللبو قجا آخرا إذن فيد لبو تيزن كندا. ومن يوق شح نفسه دوينو ما لبو زانم نقا يقتو تاي دوينو ما إذن ميغا نافي إذن اللين دوينو كتان أكا يروتي أن ربي كوزن زادي دمي أفر كيزا زا ربي كبر يوجد يوتي زالما يوتي يوجدت زالما زادي دمي في زادي دمي لما بكت في التجا قال مين بنجرتي زادي دمي أفر بكت دمت وربي جنو كا نمو أكو بيفنو هذا هو مدينة سنين دمت سبحان الله تكا كيس جرا ويا ربي دنيا دي يتنا ناتول جيتو كيس جرا سنمو قلمي زيدن دبي على ومن يوق شح نفسه دون مال بوزان امنتيز فاولئك هم المفلحون. اذا ور ملكا وجه رب فالنفس برلبونتن تزمو بالملايين يرى هدو في كبين يدو بازوني ايام تزيف في سبيل اوقات يرى تيغرو يرى اجيزوني ايام تلبون سيف يرى في الراجي نجتني نجتني يرى نروكوت يرى في الراجيفنا ربنا مو اتفاجئ مفسك نادين اجيبت نمني يرى سوان انتان خيزتي اجيز سونغرتي ورا عذاب جهنم كيزتي اغلى شيء في العالم عالم غنرتي رك عالم ويبر يرودا gaafa dardartichi umrii isaa uumantaana gaafa fite mee jiruu isaa tana keessa maaliif fayyadamame waan duniyaatti isa fayyadu qabeenya tokkollee lafa kaachuu hin dandeenye dardarummaa tanaan beekumsa tokko ka isa jijjiiru ka biyya jijjiiru lafa kaachuu hin dandeenye eessa jira kun kasaaraadha jechuudha. فالنفس لبون تسمع بالملايين بلينان خرابة دي غيظة بازو سي فيمت يرو هدو وان إذن جتو تنا غيظة فيتو سي فيمت ولا تسمع سي نيمتو بالقرش قرشي تك سي نيمتو للفقراء مسكينة غنا قرشي تك غنو نيمتو جرة وبليين كيزن الربر عالم غنا ركش عليه فجعني جيران qarshii takka tan silaati haajaa yoo sirraa tirfooytee simmiine tana qarshii takka hochi darbitee bar isaan san beelanii baafti garuu qarshii takka kan nuun ayyamtu jee lubbuun. Wataaratan lubbuun tun fakkeenya isiitiin siima wataaratan ammaaratan bissuu fuula hedduu qabdi jee isiin fuula bada namni wanni badduun gisee shufaa fuula tokko hin qabdu qalbeeffadha wataaratan yeroo garii ammaaratan bisuu hamtu si ajajji watakuunu taaratan lawwaama egaa ati waan san laaqqatte laaqqatte boodaaye ah wayya alma abalu maqaan keessa xiqqaata sin jette waan tala intala abalu intala haaji bar badiin kutte wanni kuttee bar eegas booda wataaratan lawwaama gaafa garii si zigaalte jedhe wataluumu saahibaha abbaa isaa kana zigaaltee mi'a ta'e isa bobbaatee galtee ittiin jechuudha. Hamtuu keessa buusaatiif jecha. Wataaratan muxma'innaa. Isuma tana gaafa garii gaafa zikiriitti heddummeessite. Gaafa hamtuu irraa cancalte. Wataaratan maal taate jechuudha muxma'innaa. Ta rabbi gabbartu. Ta kabajaa qabdu. Ta gaafa dachii tana keessa deemtellee kabajaadhaan bobbaatee galtu gartee rabbiin sii godhe jechuudha. وهي التي تسكن إلى طاعة الله مطمئنان تغافا عبادات غوت غافا ذكري غوت ذكر جتة وني تنمتو في تولتو دامبا فتوسن فكونها مطيعة مطيعة ونسيدا مدح الله ربي نسي فارس جرابيخ فارودي فاروسيدات غافا لبون سخيزة جرتو وسينتون تريسيتن عد الراميج ربي نسي فارس maal jee namni lubbuu isaanii qulqulleesse isaan warra milkaa'ee jeeti dubbatee jiru rabbiin quraana keessatti. وكونها أمارة بالسوء همت النما أججون سيدا وصف الذم لها ربي إني أرب سجي همت النما أججون أربا وكونها لوامة لوامة يجون ينقسم إلى مدي وذم غافا غري غند خيري أولتي غافا غري غندامتو أولتي يجو غافا وري شبي سرفيس وجي شبيفتي غافا وري ديكي سرفيس وجي ديكيفتي غافا تربي يفتيس مسجد دچات يجو سنيفو بليان كنيا قالي لبو يو جلا ديمني خسارة مالي ومان كم سنيفو لبو تينيا تانا چابسيني هوغن سخيني جلا ديبسو كمنا ربي ورا غرتي لبو ساني هوغني ربي رامل كاو ربي نو بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني بالذكر الحكيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، عباد الله يا قبروت ربي واني ملكو إنه مقايزة جرتي ميموري ملكي دا سوفتويري ملكي دي سنو مقايزة جرا garuu waan nuti irra caannu waan nuti irra fiinee itti fayyadamtu santu murteessaadha. Qabeenya rabbiin isinii kenne kana hamtuun hin guutina. Irraa haqaa irraa dilee godha. Waan ibaadaadhaa waan jaalala rabbii qaraatii quraanaa zikirii haarra caannu. Fuuldurri keenya soomana baatii lamaaf rabbiin nagaan ittiin nu haa eegu. Soomana eeguun waan guddaa. Lubbuu hedduu takka harca'e. Ta soomana eegin saniifuu rabbi warra nagaan soomana eegu rabbi nu haa godhu. Qaalii gartee lubbuu tana haa cabsinu. Lubbuu jala haa meeynu. Waqaala Alhasan waa'uma lubbuu tana irratti kitaabni sii bal'aadha. Hasan ni jee Hasanul Basriin إنما خف الحسنة خف الحساب يوم القيامة. دبيني سي دنيا بira kuttee qiyaamatti illee kutte. Bari hisaabni guyyaa qiyaamaadhaa kan namarra laafu. Orma tokko irratti hisaabni gartee guyyaa qiyaamaa kalaafu. Alaa qawmin haasabuu anfusahum fi duniyaa warra mana qorannaa naqanii lubbuu isaanii qoratanii je. Galmee qorannaa warra lubbuu isaanii rabbanan har'a asuma irratti. Warra santu akhiraa nagee bahaa jechuudha. وإنما شك الحساب guyyaa qiyaamaadhaa kan hisaabni qorannaa namarra jabaatu. على قوم أخذوا هذا الأمر من غير حساب waan harkan cufaa'uu kanuma lubbuu tana hin qoranne kan geggeessan sani jedhe. ويعينون الإنسان على محاسبة نفسه lubbuu tana yoo qoranne malee lubbuun tun akkamma hojii aanu kanaan waan nuti qabnu nu jalaa nyaattee fixxeeti duwwaa ganda san nu geessuu deemti. فالحق على العاقل eegee akkana taate nama aqlii qabu tokko irra ni jira. Nama rabbitti amane ka dhugaan rabbi beeku irra ni jira. Ka guyyaa akhiraatti amane irratti illee ni jira. Allaa yaqfula an muhaasabati nafsi lubbuun eega badduu akkanaa tana taate lubbuu tanarraa dagachuu dhabuutu isarra jira. Fi harakaatihaa sochii isii cufaa'uu to'achuu isarra jiraata. Wasakanaatihaa bakka isiin teessuttu illee maalitti akka jirtu qorachuu isarra jira. Wakhaxwaatihaa tarkaanfii isiin tarkaanfattu eessa deemta? Maalichi harkatta? Maal barbaadu bakka sanitti deemte jettee qorachuu si barbaachisa. Wakhuxuuratihaa hammeenya isii lubbuun qabdu kanallee hubachuu gabricha gartee rabbitti amaneerraa barbaachisa. ويظهر نملتا التغابن بين محاسبة النفس يوم القيامة واللبين نمتج لبو ساغرتي قرطوتي في خنقرني أدبوتا ويا قيامة ومن أحمل نما يزي كان مغلكس ويا سندج الله تا ربي مالجا يوم تجد كل نفس ما عملت من خير مهدرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا. لبوهم ترى ربي أكن جان قيان قياما يوم تجد كل نفس قيا لبون شفتن واركتو ما عملت وان وجدت من خير مهدرا قلمي بira guyyaa kaayan sani jedhe. Guyyaa akhiraa jechuun guyyaa Rabbiin galmee teessuma dura kaa'u. Guyyaa sani. وما عملت من سوء lubbuu hamtuu hojjettes lubbuun hamtuu hojjete tawaddu لو أن بينها وبينه أمدا بعيدا akka bahaa fi dhiyaa osoo isaa fi galmeen isaatuun gidduun taatee adda fagaatte akkas jechuudha hawwitii jedhe. فاتقوا الله عباد الله وحاسبوا أنفسكم قبل يوم العقاب وجاهدوها في الله حق جهاده. يقول إمام ابن القيم رحمه الله إمام نقدان إمام ابن القيم نجي جاهدوا النفس لبوتي قردي قبصو قدا وعفرين لبوتي قبصو قدا جي تدرى أن تجاهدها على تعليم الهدى خرا خيري برسي سورة ستريسي ججباد yeroo isin qabdu tanarraa murii barnoota akka barattu godhi. Barnoota diin kee keessa si fayyadu san akka barattu godhi. Diin dhugaadhaa diin gartee barnoota shawwadaa kana osoo hin ta'in diin dhugaadhaa akka barattu godhi. Laa yuflihuhaa walaa laa falaaha walaa sa'aada fil ma'iishati milkii fi adda durummaa wanni jaanii fi fuuldura deemu wanni jaan takka illeenuu hin jirtu yoo lubbuun tolte malee. Lubbuutu yoo tana yoo tolchite malee wanni milkii fi wanni tolina jaan hin jirtu je. Wamataa fal iltafatat gaafa lubbuun tun si harkaa futtaafatte ati gartee ganda lamaanuu kasaarte jirta. Imaamul Qayyum akkana jedhe. Lammaffaan yujaahida alal amali bima allimta waan barate tanatti hojjechiisi je lubbuu. Nama meeqa ka waan baratetti hin dalayne? Namnummaan irraa addunyaa tana qub tokko dhaabu jiru ka waan baratetti hin dalayne san jechuudha. Namni waan barate silaa dalage barnoonni isaa kun isa hooggana. Hamtuurraa isa qaba. Akka inni kabajaa nama kabajaa qabuuf kennu xiqqaa akka guddatu akka godhu kana cufarratti isa kaasa jechuudha. ثالثا صدفا أن يجاهد على دعوة ما تعلم وعمل به وأن برتي تدلق غنا أكدت نما قال ديني كانت أسيامت سنتي سيجيجو مالف دين كنا كبب اللطوف يو وان برتي تنا ماتي تيتي جيزته خشريقة غيدي يوني فيمت دين كن بلته هم تون سلا دلقم تون أكسي أولتيجو. رابعا أفرفا أن يجاهد على الصبر على مشقة الدعوة دين كان غافا بيجا جيزته rakkoo hedduu si dhufa. Rakkoon naannoo teetii siqqaate. Akka biyyaa siqqaate akka addunyaallee siqqaate jechuudha. Gaafa ati diiniif gabbaate rakkoon si heddummaatti kanarratti obsii jechuudha. Saniifuu namni hogguu lubbuu wajjin dalagu tadhumaati. Lubbuun akkatti hojii dalagan jee lubbuun akka shariiqa nama shawwaduuti jee waan inni guyyaa kana dalage jalaa galmeessiteeti tana maaliif gurgurte tana isa keessa jettaan jechuudha. Lubbuus waan isin irra irra oolte tan halkan irra bulte akkasi jalaa galmeessuu qabna. Rabbiin warra gartee lubbuu ofirraa eegee milkaa'u rabbiin waa godhu. Hamtuu lubbuu teenyaatiif ita shayxaan ala rabbiin kennu waa godhu. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم ات نفوسنا تقواها وزكيها وانت خير من زكاها انت وليها ومولاها. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات. اللهم ات نفوسنا تقواها وزكيها وانت خير من زكاها انت وليها ومولاها. اللهم ادفع عنا الوباء والزنا والزلازل وسوء المهن والفتن. اللهم ات نفوسنا تقواها وزكيها وانت خير من زكاها انت وليها ومولاها. اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. سبحان ربك رب العزه.